السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی دوشنبے 22 اپریل ءَ درستاں چہ پیسر سرحال۔ ایران و پاکستان ءِ سیادیاں کس سست نہ کن، دوئیں ملکانی نیام ءَ 76 سال ءَ چہ برات بندی سیادیاں، مزن وزیر شہباز شریف و ایرانی صدر ءِ ہواریں پریس کانفرنس ءَ ہیالانی درشانی۔ پاکستان و ایران ءِ نیام ءَ ہشت ہمپتی یادداشتانی سرا دستخط۔ پاکستان و ایران جوائنٹ اکنامک فری زون ءَ ہوار بازیں پڑا تعاون ءَ گیش کناں۔ سئے روچی تر و تاب ءَ پاکستان ءَ سر بوؤکیں ایرانی صدر ڈاکٹر ابراہیم رئیسی ءِ مزن وزیر ماڑی ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند و نند۔ مزن وزیر شہباز شریف ءَ ایرانی صدر ءِ تر و تاب وش لیکتگ۔ جوانیں وش آتکی ءِ سرا ایرانی صدر ءَ منت گپتگ۔ یوم ارض ءِ مناسبت ءَ نیال ہم کشتگ۔ گوادر ءِ ہار ءَ آماچیں دمگانی مہلوک ءِ توار ءِ سرا زوتاں ریلیف آپریشن۔ پاک بحریہ ءِ گوادر ءِ ہار ءَ چہ اثرمندیں کوچگاں گٹتگیں کہولاں داں ہیلی کاپٹرز ءِ وسیلہ ءَ راشن و دگہ کمکی سامان ءِ بہر و بانگ۔ سندھ ءَ تیل و گیس ءِ نوکیں امبار درگیجگ بوتگ۔ ماڑی پٹرولیم لمیٹڈ ءِ ردا سندھ ءِ ضلع ڈھرکی ءَ ماڑی فیلڈ ءِ چات شوال ون ءَ چہ تیل ءِ امبار دست کپتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان انٹرنیشنل ایئر لائن ءِ نجکاری عمل داں جون ءَ سرجم بیت۔ غزہ ءَ زوراکی برجاہ، گوستگیں 24 کلاکانی تہا دگہ 48 فلسطینی شہید و بازینے ٹپی۔ سیمی ٹی20 ءَ نزوریں نیوزی لینڈ ءِ ٹیم ءِ دیما مور و محکمیں پاکستانی ٹیم 7 وکٹاں چہ پروش ءِ دیمپان، سیریز 1-1 ءَ چہ برابر۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ پاکستان و ایران ءِ نیاما جتا جتائیں پڑاں تعاون ءِ ہمپتی یادداشتانی سرا دستخط بوتگ۔ پاکستان و ایران ءِ نیاما جوائنٹ اکنامک فری زون ءَ ہوار ہشت پڑانی تہا ہمپتی یادداشتانی سرا دستخط بوتگ۔ دوئیں ملکانی نیاما سیکیورٹی کمک و اوورسیز پاکستانی وزارت و ایران ءِ لیبر منسٹری ءِ نیاما سوشل ویلفیئر ءِ کمک ءِ سرا کولبند بوتگ۔ پاکستان اسٹینڈرڈ کوالٹی کنٹرول اتھارٹی و نیشنل اسٹینڈرڈز آرگنائزیشن ءِ نیاما قانونی کمک ءِ واستہ ہمپتی یادداشت ءِ سرا دستخط بوتگ۔ ویٹرنری پڑ و شنگکاری ءِ وزارت ءَ دوئیں ملکانی نیاما گیش کنگ بیت تعاون۔ ایرانی سینما انڈسٹری و پاکستانی ڈرامہ انڈسٹری یک دومی ءِ تجربہ ءَ چہ نپ زوراں۔ ایران ءِ صدر ءَ گوشتگ کہ پاکستان و ایران ءِ سیادیاں کس سست نہ کن، وہدے کہ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 76 سال ءِ برات بندی سیادی محکم ءَ چہ محکم تر بوان اَنت۔ مزن وزیر ماڑی ءَ برجم بوتگیں ہمپتی یادداشتی مراگش ءَ پد مزن وزیر شہباز شریف و ایرانی صدر ڈاکٹر ابراہیم رئیسی ءَ ہواریں پریس کانفرنس ءِ دیما تران کتگ۔ اے درگت ءَ ایران ءِ صدر ءَ گوشتگ کہ دوئیں ملکانی نیاما راجدپتری و مذہبی سیادیاں کہ اے وہد ءِ ہمراہ ءَ گیش محکم بوہگا اَنت۔ ناشرکاری ءِ ہلاپ ءِ جنگ ءَ ہوار میان استمانی کش و چیل ءِ سرا دوئیں ملکانی موقف یک وڑ اَنت۔ اے 76 سال ءِ مور ءُ محکمیں سیادی بیکپار و معیشت ءِ دیمروی ءِ واستہ کارمرز کنگ بیت۔ اے درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دوئیں ملکانی سیمسر انچیں دمگے ءِ تہا بدل کنگ کپیت کہ اودا دیمروی و وشحالی گندگ بہ بیت۔ غزہ ءَ ہوار تیوگیں میان استمانی جیڑھانی سرا ہواری ءَ شور و سلاہ ءَ گوں دیما ودیں۔ پاکستان و ایران یکجائی ءَ میان استمانی و دمگی ایمنی ءِ واستہ کار کناں۔ ایرانی صدر ابراہیم رئیسی سئے روچی تر و تاب ءَ ڈل ءِ ہمراہی ءَ پاکستان ءَ سر بوتگ و مزن وزیر ماڑی ءَ مہمان صدر گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ صدر ءِ لوگ بانک، ایرانی دری کارانی وزیر، کابینہ ءِ باسک و بیپاری ہم ہوار بوتگ اَنت۔ صدر ڈاکٹر ابراہیم رئیسی ءِ مزن وزیر ماڑی ءِ سر بوگ ءِ سرا جوانیں رنگے ءَ وش آتک کنگ بوتگ۔ اے درگت ءَ دوئیں ملکانی راجی ترانہ ءَ پد ایرانی صدر ءِ شرپ ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ ایرانی صدر ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ صدر آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف، آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں ہم گند ءُ نند کنت۔ گند ءُ نند ءَ توانائی، کشت ءُ کشار ءُ بیپار ءَ ہوار بازیں پڑاں کمک ءُ تعاون ءِ گیش کنگ ءِ سرا گپ ءُ تران کنگ بیت۔ مہمان صدر کراچی ءُ لاہور ءِ تر ءُ تاب ءَ ہم کنت۔ کراچی ءَ آیگ ءِ سرا 23 اپریل ءَ موکل ءِ جار جنگ بوتگ۔ ایشی ءَ چہ ساری تہران بالی پٹ ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ ایرانی صدر ءَ گوشتگ کہ ہواریں بیپار ءَ 10 ارب ڈالر ءَ داں گیش کنیں۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ سیاسی ءُ اقتصادی موقف یک اَنت۔ فلسطین ءُ ناشرکاری گرودار ءِ جنگ ءَ دوئینانی موقف یک پیمیں اَنت۔ گوادر ءِ آراماچیں دمگاں گٹتگیں سداں کہولانی رکینگ ءُ راشن پجارینگ ءِ واستہ پاک بحریہ ءِ کمکی آپریشن برجاہ۔ بلوچستان ءِ ضلع گوادر، اورماڑہ ءُ ہمگرنچیں دمگاں پاک بحریہ ریسکیو ءُ ریلیف آپریشن ءَ دزگٹ اِنت۔ زیکین ءِ اثرمندیں کہولانی کمک ءُ مدد ءِ پجارینگ ءِ جہد ءُ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ گوادر ءُ کش ءُ گوری کوچگاں آپ جمع بوگ ءِ سبب ءَ مزنیں کساس ءَ مہلوک وتی لوگانی تہا گٹتگ ءُ آہاں زوتاں راشن ءِ ضرورت اِنت۔ پاک بحریہ ءِ ریسکیو ٹیماں وہد ءِ سرا کاروائی کتگ ءُ مرادی، ٹنڈو، کولنچ ءُ ضلع گوادر ءِ دور ءُ دراجیں دمگاں سی کنگ ہیلی کاپٹرانی کمک ءَ سداں پستگیں کہولاں راشن ءِ پجارینگ ءِ واستہ بازیں بالے کتگ۔ پاکستان بحریہ ءَ مدام بحرانی جاورحال ءَ مشکل ءَ گٹتگیں وتی پاکستانی براتانی کمک کتگ ءُ مرچی ہم استیں جاورحال ءِ گیگ بوگ ءَ داں ریسکیو آپریشن ءَ برجاہ دارگ ءَ پرعزم اِنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ ناشرکارانی کسٹم گاڑی ءِ سرا تیرگواری، انسپکٹر ءُ سپاہی ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ گوستگیں چار روچانی تہا تیرگواری ءِ اے دومی ویل اِنت۔ پاکستان کسٹم اینٹی اسمگلنگ یونٹ ءِ کارندہانی گاڑی سی پیک ءِ سرا یارک ٹول پلازہ ءِ نزیک ءَ وہدے سر بوتگ، گڑا ناشرکاراں ترندی ءَ گوں تیرگواری کتگ۔ چریشی ءَ ہزارہ ءَ چہ سیادی داروکیں 30 سالی انسپکٹر حسین ءُ ہری پور ءِ جاہمنند 26 سالی سپاہی ضیاء خان ءُ یک شہری یے بیران بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ ویل ءِ ہال ءِ رسگ ءِ سرا سیکورٹی فورسز ویل جاہ ءَ سر بوتگ ءُ دمگ انگر کتگ۔ شہید ءُ ٹپی اسپتال ءَ رسینگ بوتگ۔ فورس ءَ ملزمانی دزگیری ءِ واستہ کومبنگ آپریشن بندات کتگ۔ سندھ ءَ تیل ءُ گیس ءِ نوکیں امبار درگیجگ بوتگ۔ ماڑی پٹرولیم لمیٹڈ ءِ ردا سندھ ءِ ضلع ڈھرکی ءَ ماڑی فیلڈ ءِ چات شوال 1 ءَ چہ تیل ءِ امبار دست کپتگ۔ اے چات ءِ سرا 27 جنوری 2024 ءَ کار بندات کنگ بوتگ ات۔ چریشی ءَ چہ ہمک روچ 25 لکھ مکعب فٹ گیس ءُ 1040 بیرل خام تیل دست کپی۔ سائنسدان ءُ انجینئرانی راہشونی ءَ 1136 میٹر ءِ جہلی ءَ چہ تیل ءُ گیس ءِ امبار دست کپتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان انٹرنیشنل ایئر لائن ءِ نجکاری عمل داں جون ءَ سرجم بیت۔ واشنگٹن ءَ پاکستانی سفارت خانہ ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ ما پڑانی تہا معاشی اصلاحات کنگ ءَ ایں، ٹیکس ءِ نیٹ ورک ءَ شایگان کنگ ءَ ایں، پی آئی اے ءِ نجکاری ءِ واستہ آیوکیں دو سئے ہپتگانی تہا بولی سرجم بیت۔ جون ءِ گڈسرا داں پی آئی اے ءِ نجکاری بوت کنت۔ اسلام آباد بالی پٹ ءِ بابت ءَ درملکی زرکاراں دلمانگی درشان کتگ۔ کراچی ءُ لاہور ءِ بالی پٹ ہم ہمے پیما بوت کناں۔ اسرائیل ملٹری انٹیلیجنس ءِ سروک ءَ دستکشی داتگ۔ روکپتی رسانکدر ءِ ردا اسرائیل ملٹری انٹیلیجنس ءِ سروک ایرون ایلیوا ءَ 7 اکتوبر ءَ حماس ءِ ارشانی دارگ ءَ بے سوبی ءِ سبب ءَ استعفی داتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے ارش ءِ پیشگی ہال بوگ لوٹتگ، بلے اے منی سوبمندی انت کہ ایشی ءِ اقرار ءَ کناں۔ غزہ ءَ زوراکی برجاہ انت ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 48 فلسطینی شہید کنگ بوتگ۔ بالی گراب ءَ نصیرات کیمپ ءِ سرا بمباری کتگ، ایشی ءِ آسرا دگہ ہپت فلسطینی شہید بوتگ۔ زوراکیں فوج ءَ نوکیں ارشاں یک طفلیں زہگے چہ مات ءَ جتا کتگ۔ فلسطین ءَ شہیدانی کل کساس 34097 ءَ چہ سرگوستگ، وہدے کہ 76980 مردم ٹپی انت۔ امریکی ایوان ءِ نمائندگاناں اسرائیل ءِ واستہ 26 ارب ڈالر امداد ءِ بل منظور کتگ کہ ایشی ءِ تہا انسانی ضرورت ءِ واستہ 9 ارب ڈالر ہوار انت۔ دومی نیمگ ءَ امریکہ ءَ اسرائیلی فوجی یونٹ ءِ سرا بندش جنگ ءِ فیصلہ کتگ، بلے اسرائیلی مزن وزیر نتن یاہو ءَ گوشتگ کہ ممکنہ بندش ءِ شریں وڑے ءَ مقابلہ کنگ بیت۔ عراق ءَ شام ءَ امریکی فوجی بنجل ءِ سرا میزائلاں گوں ارش کتگ۔ عراقی سیکورٹی بنشون ءُ امریکی کارندہاں گوشتگ کہ عراق ءِ کوچگ زومر ءَ چہ گوریچانی رودراتکی شام ءَ امریکی فوجی بنجل ءِ سرا کم ءَ چہ کم پنچ راکٹ جنگ بوتگ۔ فروری ءِ بندات ءَ ایرانی پلہ مرزیں ٹولیانی نیمگ ءَ چہ امریکہ ءِ بنجل ءِ سرا کنگ بوتگیں ارش ءَ پد عراق ءِ نیمگ ءَ چہ اے اولی ارش انت۔ اے ارش عراقی مزن وزیر محمد شیعہ السوڈانی ءِ امریکہ ءِ تر ءُ تاب ءَ چہ واتر بوگ ءَ پد یک روچے پد کنگ بوتگ کہ اودا آئی ءَ امریکی صدر جو بائیڈن ءَ گوں ہم گند ءُ نند کتگ ات۔ گوشگ بوگ ءَ انت کہ ملک ءَ امریکہ ءِ چیردستی ءَ فوجی اتحاد ءِ ہلاسی ءِ واستہ گپ ءُ تران کجام ہم وڑے ءَ پیشرفت نہ بوگ ءِ سبب ءَ کساس 3 ماہ ءِ معطلی ءَ پد دوبر ارش بندات کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ایران ءَ چہ 9 سال ءَ پد اولی ٹولی عمرہ کنگ ءِ واستہ سعودی عرب ءَ سر بوتگ۔ ایرانی ٹولی ءَ 85 مردم ہوار اَنت۔ ایران ایئر لائن ءِ بالی گراب ءِ جدہ ءَ سر بوگ ءِ سرا سعودی حکام ءَ ایرانی ٹولی ءِ پرمڑاہیں وشاتک کتگ۔ دوئیں ملکانی نیام ءَ 9 سال ءَ داں سفارتی سیادی سستگ اتاں۔ گوستگیں سال ءَ چین ءِ ثالثی ءَ سفارتی سیادی برجاہ بوتگ۔ چریشی ءَ پد کجام ہم ایرانی ٹولی ءِ سعودی عرب ءِ اے اولی تر ءُ تابے۔ روس ءِ امن فورسز نگورنو کاراباغ ءِ ریجن ءَ چہ درکپتگ۔ کرملن ءَ نگورنو کاراباغ ءَ جنگ بندی ءِ کولبند ءِ سرا عمل درآمد ءِ واستہ 2000 فوجی داشتگ ات۔ روسی فوج ءَ آرمینیا ءُ آذربائیجان ءِ نیام ءَ 6 ہفتگاں داں برجاہ بوتگیں جنگ ہلاس کنگ ءَ ہاسیں کرد پیلو کتگ ات۔ ایشی ءَ چہ ساری ہم روس دمگ ءَ ساڑی بوتگ۔ سوویت یونین ءِ ہلاسی ءَ پد آرمینیا ءُ آذربائیجان ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ ہم روس ءَ ثالثی ءِ کرد پیلو کتگ ات۔ روسی سلطنت ءُ رندا سوویت یونین ءِ دور ءِ باریگ ءَ کفکار ءِ دمگ ءَ ہم ماسکو ءِ سرکار بوتگ۔ آذربائیجان ءِ تجزیہ کارانی گوشگ ات کہ دو دہکاں پد روسی کاراباغ ءَ چہ درکپتگ انت کہ وشیں مستاگے۔ سیمی ٹی20 ءَ نزوریں نیوزی لینڈ ٹیم ءَ مہر ءُ محکمیں پاکستانی ٹیم 7 وکٹاں چہ پروش داتگ۔ پنڈی کرکٹ اسٹیڈیم ءَ لیب بوتگیں میچ ءَ پاکستان ءَ نیوزی لینڈ کٹگ ءِ واستہ 179 رن ءِ ٹارگٹ داتگ کہ آئی ءَ 19می اوور ءَ ارزانی ءَ سر کتگ۔ مہمان ٹیم ءِ نیمگ ءَ چہ یک برے پدا مارک چیپ ءَ جوانیں لیب پیش کتگ ءُ 42 بولانی سر ءَ 87 رن جوڑ کتگ۔ نیوزی لینڈ ءَ ٹاس کٹتگ ءُ ساری ءَ پاکستان بیٹنگ ءِ دعوت داتگ۔ قومی ٹیم ءَ گیشینتگیں 20 اوورانی تہا 4 وکٹانی تاوان ءَ 178 رن جوڑ کتگ۔ شاداب خان ءَ درستاں چہ گیش 41 رن جوڑ کتگ ءُ ٹاپ اسکورر بوتگ۔ وہدے کہ بابر اعظم ءَ 37، صائم ایوب ءَ 32، عرفان خان ءَ 30 ءُ محمد رضوان ءَ 23 رن جوڑ کتگ۔ دوئیں ٹیمانی نیام ءَ اولی ٹی20 مقابلہ اور ءِ معیار بوتگ ات، وہدے کہ دومی گوازی ءَ پاکستان ءَ ارزانی ءَ 7 وکٹاں چہ سوبمندی وتی نام ءَ کتگ۔ اش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔